الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين. أشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللہ رب العزت کرم دعا لوٹاں عزیزاں کہ مئے نیکیں اعمالاں قبول بکاں، مئے گناہاں معاف بکاں، و مارا نیکیں اعمالانی و اقوالانی اللہ رب العزت توفیق بداں۔ اللہم آمین۔ عزیزاں، انسان نفس توکا یک چیزے ہستیں کہ آ بہ یکیں طریقہ نہ بی۔ ای ایمان ای دل توکا یکیں درجہ بہ نہ بیتے۔ برے اے در ایمان باز بی، برے اے ایمان کم بی۔ و ہمچو اللہ رب العزت آیاتاں اش بکاں، فزادتهم ایمانا، مؤمن، گڑا مؤمن ایمان گیش بی۔ ہمچو دینا چی کمو دیر بی بی، کمزور بی۔ گڑا عزیزاں، اللہ رب العزت ء لہتے موسم سال توکا ما کتا، انچو کہ رمضان گوست شو، ایمان زیادہ کنگے یک موسم ہے، انچو کہ موسم پیداکیں حج موسم ہے، اے ایمان زیادہ کنگے یک موسم ہے، انچو کہ ہمیں ماہ توکا بیتگاں عزیزاں، شوال ء ششیں روچانی روچگی، اے یک عبادت موسمے۔ گڑا عزیزاں، تچکیں راہ سرا بیاگ، اش مطلب چی ایں؟ چطور تو تچکیں راہ سرا بے؟ تو چی چیزاں ترا زندگی توکا ترا مدد کنا کہ تو تچکیں راہ سرا بے؟ تچکیں راہ مطلب چی ایں عزیزاں؟ سجینا چہ پیسر اے چیزا گڑا ما بزانیں۔ صحابی سفیان بن عبداللہ جست کت کہ رسول صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، قل لی فی الاسلام قولا لا اسأل عنہ احدا غیرک، کہ اسلام توکا، دین توکا، یا رسول اللہ، من یک چیزے بگو، من کسا جست نہ کناں سوائے ترا۔ رسول صلی اللہ علیہ وسلم دو شب توکا سجن شی جواب داتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، قل آمنت باللہ ثم استقم، بگو کہ آمنت باللہ، کہ ما اللہ رب العزت را ایمان آرتا۔ گڑا ایمان عزیزاں، باز مردم ہم جست کریں، پرچہ نماز نہ کنے، پرچہ چون نہ کنے، ایمان دلائیں۔ اگر ایمان دلا بیتیں و رسول صلی اللہ علیہ وسلم نگوشتگا، گڑا قل بگو، اے گوشگے یک کارے۔ گڑا ایمان عزیزاں دلا نہ ایں، ایمان دلا ایں۔ او جوارحان سرا ای اثر ظاہر بیتیں۔ اگاں دل توکا ایمان بہ بی۔ اگاں دل توکا ایمان نیستیں، ایوکا ہمے گپا تو گوشے، گڑا اللہ رب العزت کرا دعا بلوٹ کہ تیں ایمان گیش بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، قل آمنت باللہ ثم استقم، کہ بگو کہ ما اللہ رب العزت سرا ایمان آرتا، ثم استقم۔ مرچگی میں واز ہمے بابت ایں عزیزاں۔ ثم استقم، اشیا چہ رند، ایمان ء رند تچکیں راہ سرا ببی۔ ایمان ء رند تچکیں راہ سرا ببی۔ چطور تچکیں راہ سرا بے؟ و تچکیں راہ سرا بیگے مطلب عزیزاں چی ایں؟ اللہ رب العزت مارا قرآن حکم داتا کہ فاستقم کما امرت۔ تچکیں راہ سرا بی کہ انچو اللہ رب العزت را حکم داتا۔ تچکیں راہ ہمشیں کہ اللہ و رسول احکام سرا وتی زندگی بگوازیں۔ مطلب ہمشیں۔ اللہ و رسول احکام سرا، تعالیم سرا، دین تعالیم سرا وتی زندگی بگوازیں۔ گڑا عزیزاں، اللہ رب العزت فاستقم کما امرت۔ تچکیں راہ سرا بی ہمیں طریقے کہ من ترا حکم داتا۔ ہرچ عباداتے کنے، تو شما اجر برسی، ثواب برسی، اشی مز جنت بی بی قیامت روچا، گڑا وتی جندا جست بکن، اے کار کنگا پیسر اللہ رب العزت اے چیز حکم داتا کہ نہ داتا؟ اگر اللہ رب العزت اے چیز حکم داتا، گڑا رسول صلی اللہ علیہ وسلم اے چیز حکم داتا، اے عبادت رسول صلی اللہ علیہ وسلم کتا، یا صحابی اے عبادت کتا، رسول صلی اللہ علیہ وسلم زانتا کہ اے صحابی اے عبادت کتا، رسول صلی اللہ علیہ وسلم اقرار کتا، ہچ نہ گوشتگے اے عبادت سرا۔ اگر اے چیز بیتگاں، گڑا اے عبادت بکن۔ اگر اے عبادت ہنچیں چیزے کہ نہ قرآن و نہ رسول صلی اللہ علیہ وسلم سنتا مانے، گڑا اشیا اے عبادتا چی دیر ببی۔ یکے گوشی من تچکیں راہ سرا بباں، گڑا منا چی رسی؟ ما اللہ و رسول احکام سرا زندگی بگوازیناں، منا چی رسی؟ اللہ رب العزت فرمائتا، ان الذين قالوا ربنا الله، بے شک ہمشاں کہ گوشتا کہ مئے رب، مئے پروردگار اللہ ہیں۔ ثم استقاموا، اشیا چہ رندا تچکیں راہ سرا بیتگاں۔ بزاں اللہ رب العزت و رسول صلی اللہ علیہ وسلم احکامانی چیرا وتی زندگی گوازینتگے۔ فلا خوف علیہم، ہر چیز دیما شن گوما بی، ہچ ترس نیشن سرا۔ ولا هم يحزنون، ہر چیز ایشان کتا پیسرا، ایشان سرا ہچ پریشانی ہوں ایشان سرا نیستیں و ہچ پریشان ہمے نہ بنتیں۔ اولئک اصحاب الجنہ خالدین فیہا، اے جنت مردماں۔ گڑا تو لوٹے کہ جنت مردم بہ بی، آرام ہے، جنت راہ آسان ہے۔ آمنت باللہ ثم استقم، اللہ رب العزت سرا ایمان بیار و تچکیں راہ سرا بہ بی۔ و استقامہ، تچکیں راہ سرا بیاگ عزیزاں، درجاتاں۔ ہنچو کہ ایمان، یکی ایمان دومی ایمان چہ بلکیں گیشتریں، یکی ایمان دومی ایمان چہ کمتریں۔ مستریں درجہ ہمشیں کہ تو شرکا چہ دیر بہ بی، بتانی عبادتا چہ دیر بہ بی، پیر و پکیرانی عبادتا چہ دیر بہ بی، تائیداں و چماں و برچیاں، اشانی درنجگا چہ وترا دیر کن، وتی دلا اللہ رب العزت ءَ بدرنج۔ ہر یک نمازے تو چے گوشے؟ یا روچیا 17 چکر تو گوشے، ایاک نعبد، اے رب، من تئی عبادت کناں و کسی عبادت تئی گوما نہ کناں۔ گڑا اے عزیزاں، اولی مرتبہ ایں کہ تو توحید سرا بے، اللہ عبادت کنے، تئی دل اللہ رب العزت گوما گون بی، و شرکا چی تو دیر بے، مشرکاں چی ہم دیر بے، ہر یک شرک کن تو اشیا چی ہم دیر بہ بی۔ و دگہ عزیزاں، عمر بن خطاب فرمائتا، الاستقامة أن تستقيم على الأمر والنهي ولا تروغ روغان الثعلب۔ تچکی راہ ہمشی کہ تو ہر حکم اتکا، تو آ حکما، آ امرا مطابق زندگی گوازینے۔ ہر چیزی رسول صلی اللہ علیہ وسلم، اللہ رب العزت ترا منع کتا، تو یہ چیزا چی وترا دیر کنے۔ ولا تروغ روغان الثعلب۔ ہر یک روبا زان کہ روبا ٹگے بے سیدھا نبی۔ روبا وڑا چپ و چوٹ مرو۔ سیدھیں راہ سرا بہ بی۔ شر عزیزاں، چی چیزاں کہ مردماں تچکیں راہ سرا بیگا مدد کناں؟ اے بلاہیں چیزے کہ اے چیزاں ما بزانیں۔ بلاہیں چیزے کہ ما اے چیزاں بزانیں، بسمجھیں، اے چیزاں سرا ما عمل بکنیں۔ سجین چہ پیسر عزیزاں، اللہ رب العزت پرہیزگاری تی دلا بہ بی۔ اللہ ترس تی دلا بہ بی۔ اگہ اللہ ترس تی دلا بی و تو زانے کہ من ہرچ کاری کناں، یعلم خائنة الاعین وما تخفی الصدور، ہر چیزے تو سوچے، ہر چیزے بارے، اللہ رب العزت ایشی ہم زان۔ ہر یکی تی دل، ہر چیزے تی دل توکا، یہ چیزاں ہم اللہ رب العزت زان۔ گڑا عزیزاں، ہر یکی ای فکر ای دماغ بی و ای ترس اللہ رب العزت ای دماغ بی، آ چپیں چوٹی راہ رو اگا نہ رو، ہمینچو بروتیں واپس کیت۔ چمکا ای توکا چی چیزے یہ توار کان کہ تئی راہ آ نہ، تئی راہ شے۔ و دومی چیز ہمشی عزیزاں، دعا۔ رسول صلی اللہ علیہ وسلم چہ شتریں مردم ہاں عزیزاں، شمارا جستا ہیں؟ نیستیں۔ رسول صلی اللہ علیہ وسلم چہ پرہیزگار تریں مردم ہستیں؟ نیست۔ رسول صلی اللہ علیہ وسلم دعا بیتا، انچو کہ اثرات کا، کان اکثر من اکثر دعاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک۔ رسول صلی اللہ علیہ وسلم دعا لوٹے کہ اے اللہ رب العزت، من دینا، من دلا دین سرا ثابت بکن۔ اے دعا کئی بیتا؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا ما چچو دعا لوٹیں روچے کہ اللہ رب العزت مارا تچکیں راہ سرا بکن۔ ہنچو من گو کہ عزیزاں، یا روچی 17 چکر توشے، اهدنا الصراط المستقیم، کہ منا تچکیں راہ ہدایتا بدے، توفیقا بدے۔ تچکیں راہ کئی راہیں؟ أولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين۔ پیغمبرانی، نیکیں مردمانی، شہیدانی، ہمائیں راہیں۔ اے تچکیں راہ کہ تو اللہ رب العزت کرا ہرچ نماز روچے 17 چکر فرض تو شے اهدنا الصراط المستقيم۔ گڑا ما اے چیزا وتی دلا بکن عزیزاں۔ اللہ رب العزت توفیق و ہدایت مئے گوما مبی، ما وتی کامیاتیا و وتی سوچا و وتی عقلا ما صحیح راہ سر بیت نہ کنیں۔ اللہ رب العزت ترا توفیق داتا کہ تو بیا ادا نماز بکنے، بگو الحمدللہ۔ اللہ رب العزت ترا توفیق داتا کہ تو رسول صلی اللہ علیہ وسلم قرآن آیاتاں و رسول صلی اللہ علیہ وسلم احادیثاں اش بکنے، الحمدللہ، اللہ شکر بکن۔ چمے کہ اللہ توفیقی، چچ مئے وتی براتاں گمراہ راہ چے، تچکیں راہ چے گمراہاں۔ و ہمے توفیق و ہمے ہدایت مئے کرا اللہ مالا داتا، آیاں آ اے راہ نشتگاں کہ اللہ شاں اے توفیق و ہدایت بداں۔ گڑا عزیزاں، دعا مردم باز بلوٹی کہ اللہ رب العزت ایا ثابت قدم بکن اے دین سرا و مدد بلوٹی اللہ رب العزت چے۔ إياك نعبد وإياك نستعين، کہ مدد اللہ رب العزت کرا چے ما لوٹاں۔ اللہ رب العزت سرا توکل بکن، تو اسباب بکن۔ ہمے اسباب کہ ما ذکر کن، تو ہمشاں بکن۔ توفیق اللہ رب العزت دستائیں۔ ومن يتوكل على الله فهو حسبه۔ تو اللہ سرا توکل کنے، اسباب کنے، اللہ رب العزت واسطہ کافی ہیں۔ و اشاں چہ رند عزیزاں، شرعی علم مردم بسکی، ہر یکے لوٹی کہ ما تچکیں راہ سرا بباں، آ قرآن و سنت علم بسکی۔ اللہ رب العزت فرمائتا، انما يخشى الله من عباده العلماء۔ اللہ رب العزت کیا ترسی؟ اللہ رب العزت چے؟ ای بندیاں چے کہ آ عالما۔ تو عربی توکا متل است کہ من كان بالله أعرف كان لله أتقى۔ ہر یکے اللہ رب العزت گیشت زان، آ گیشتر پرہیزگار بی۔ چمکہ آ زان کہ اللہ رب العزت کئیں۔ غفور، رحیم، ودود۔ قرآن وانتگی کہ قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، میؤوس مبے اللہ رب العزت چے، اللہ رب العزت رحمتا چے میؤوس مبے۔ اے آیاتاں و احادیثاں کہ بزاں، گڑا آ چتو حرابیں راہ بی واپس سیدھا نیتے۔ رحمت یک ٹکرے اللہ رب العزت دنیا توکا نازل کتا و 99 ٹکر اللہ رب العزت وت کرا کتگاں۔ گڑا اے رحمت کہ دنیا توکا ما گندگائیں عزیزاں، یک ٹکرے 99 ٹکرا چے، گڑا رحمت اللہ رب العزت کرا تے چتو باں، کجام قدرا باں، اے طریقہ چی بی؟ ایشی صرف اللہ رب العزت زان۔ و علم عزیزاں، مردماں عبادت توفیق داں۔ آ زان کہ ما اللہ رب العزت عبادت چتو بکناں۔ و اشیا چے رند مردم چی بکن کہ تچکیں راہ سرا بی۔ مئے قدوہ عزیزاں کئے؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ ہر چیزی ما قرآن و رسول و سنت چی زیریں، رسول صلی اللہ علیہ وسلم کامیاب بیں۔ اللہ رب العزت حکم داتا رسول صلی اللہ علیہ وسلم کہ اسرا وحی نازل بگائیں، واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي۔ وتارا بدار، صبر بکن وتی نفسا، ہنچو بکن کہ آ صبر کن، کئی گوما؟ مع الذين يدعون ربهم بالغداة والعشي۔ ہمے صحابہ کہ صبح شپ اللہ رب العزت ذکر کنا، دعا لوٹاں اللہ رب العزت چے، ہمشان گوما بی۔ بزاں ما بچاریں مئے ہمراہ کایاں، کئی گوما ایں ما؟ یکے گوشے نہ، ما شر ما وتی ہمراہ نصیحت کناں۔ اولی خطوہ ہمشی کہ تو وتارا شر بکنے، اگہ تی ہمراہ شر نہ، شان چہ دیر بی۔ ہم کہ تو شر ببے، ترا شریاں نیلا۔ اگہ تو ہنچو کامیاب بیتے، تی قدم ثابت بی، استقامہ سرا، تچکیں راہ سرا، رندا آیاں نصیحت بکن، علیہ مدے۔ رسول صلی اللہ علیہ وسلم یک مثالے داتا عزیزاں، شی المرء على دين خليله، انسان وتی ہمراہ دین سرائیں۔ فلینظر احدکم من یخالل۔ گڑا یکے بچارے کئی ہمراہ ہیں، کئی ہمراہ گریا کا۔ مرچگا چہ بچار، تئی ہمراہ چونینا۔ اگاں تچکیں راہ سرایاں، گڑا ہمے انشاءاللہ قیامت روچا تئی یک شفیع باں، تئی واسطہ شفاعت دیاں، اگر اللہ رب العزت شان حکم بداں، ترا ہچ پریشانی تئی سر قیامت روچا نبی۔ اگاں تئی ہمراہ تچکیں راہ سرا نیاں، گڑا تو شے نہ، ما شر ما مشان گوما ہے نا۔ رسول صلی اللہ علیہ وسلم چہ شرتریں مردم نے، پرہیزگار تریں مردم نے۔ انگا اللہ رب العزت حکم دنتے کہ ہمشان گوما ببی کہ صبح شپ اللہ رب العزت ذکرا کنا۔ رسول صلی اللہ علیہ وسلم مثال داتا۔ شی شریں سنگت، ہمراہ، شریں ہمراہ، آ انچیں ہمشی وڑا کہ مسک بہا کن۔ تو مزیر، دکان پترا کرا مزیر، بلے وشبو تر لگی۔ و حرابیں ہمراہ مثال ہمشیں کہ استائے، استائے کہ ہمیں کار چاٹ کنا، زہم اڈ کنا، تو اش کرا چہ ہوں مزیر، بلے انگا بدیں بو اشی تر لگی۔ گڑا مرچگا چے تو وتی جندا ہوں بچار، وتی ہمراہ ہوں بچار۔ تو کجام راہ روگا ئے، وتی ہمراہ ہم کجام راہ سرائیں۔ دگہ عزیزاں، سنت ہمشے کہ ما اگہ لوٹیں نیکیں راہ سرا ببیں، وتی جندا محاسبت بکنیں، وتی جندا جست بکنیں، ما چچو نیکی کتا، چچو حرابی کتا۔ عمر بن خطاب فرمائتا، حاسبوا انفسکم قبل ان تحاسبوا۔ وتی جند حساب کتاب بکن، تئی حساب کتاب کنگ بیگا پیسر۔ وتارا جست بکن، ترا جست کنگا پیسر۔ ہر شپا تو سرا اے کنے، جست بکن من چچو نیکیں کار کتا، چچو حرابیں کار کتا۔ استغفار بکن۔ و ہمے چیزے وتی دلا بکن کہ انشاءاللہ باندا چے منی روچ انگا شتر بیتیں۔ تاجر ہر شپا آ حساب کنگ کہ چچو کمائینتگے، گڑا مؤمن انگا شتریں۔ مؤمن انگا گیشتر حساب بکن کہ ہر روچ چچو نیکی کمائینگا ہیں۔ ای طریقہ گڑا مردم اللہ رب العزت حکماں چے تچکیں راہ سرا بی۔ و دگہ سنت ہوں ہمشیں عزیزاں کہ مردم عبادات بکن، دعا بلوٹی، صلت رحمی بکن، قرآن بوانی، ہرچ نیکی استیں دنیا توکا بکنے۔ پرچا؟ چونکہ یک نیکی کنے، یکے نیکی دومی نیکی توار کن۔ بلے یک بدی تو بکنے، ای بدی دگہ لہتی بدی توار کن۔ جاگہ عاقبت تئی وتی دستائیں۔ تو لوٹے کجا ببے؟ وہدیناہ النجدین۔ راستیں راہ سرا، تچکیں راہ سرا ہم تئی دستائیں و چپیں راہ سرا روگ ہم تئی دستائیں۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مارا و شمارا و سجے مسلماناں توفیق بداں کہ ما وتی زندگی بگوازینیں ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم ہنچو رب العزت مارا حکم داتا۔ اللہ رب العزت مئے و سجے مسلمانانی، مئے مات پتانی، مئے لوگ چک جنینانی درستاں گناہ معاف بکاں، عباداتانی توفیق بداں۔ و اللہ رب العزت کرا ما دعا لوٹیں کہ مئے ملکاں سبز و آباد بکاں، دوستی و توحید و سنت رسول صلی اللہ علیہ وسلم سنت شنگ بکاں۔ اللہ رب العزت مئے ملکاں شرک و بدعات و سحراں درستاں اللہ رب العزت وا وتی حکماں چے چست بکنتیں۔ هذا والله أعلم، ثم اعلموا رحمكم الله أن الله أمركم بأمر بدأ فيه بنفسه وثنى بملائكته بقدسه وثلث بكم أيها المؤمنون المباركون، فقال عز من قائل: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون، وجزاكم الله خيرا.